बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नंद किताब शुफ़ा सलाराम सबक था। वला शुफ़अता फ़िल हिबत इल्ला अन तकूना बिअवज़िम मशरूतिन। वो शुफ़ा न दो सबता प हिबा से, हिबा मना बख्शिश ची चाहता वेरके, मगर कचरे द हिबा वा बिअवज़िन मशरूतिन बदा से अवज़ सरा चे आगा शात कड़ा शो चा खपल केर मसलन बल चाहता बख्शिश वेरक ऐसवे गवोंड ता दे दगे शुफ़ा न मिलावेरी वेले चे दख सूरत से मुबादलतुल माल बिल माल नस्ल ला मिंदला। वो शुफ़ा हो दे बैग न बात के जिकना वो दागा शाही को हिबा दो बैग न दो मुबादलतुल माल बिल माल नस्ल दा चे दे शफ़े सा बेदल दे पूरा ज़रूरी हो। अलबत्ता कदे हिबे पे वक्त बंदे मालिक तदे अवज़ शर्त सरा उलागो चित देमरा पैसे रोका बेज़ाकिर तो तजुदर बख्शा या पदो सूरत से दा अगर का ज़ाहिरन को हिबा दो सौदो गुंदे दो हो दे सौदो गुंदे दो पदो सूरत से या शुफ़ा कीरी इख्तलफ़ अश-शफ़ीअ वल मुश्तरी फ़ी अथ-थमन। वो हर कला चे शफ़ीअ वो खरीदोर देमज़के इख्तिलाफ़ों को पसमान से मुश्तरी तवियाई चे प देमरा में कड़ा दा तेरे पैसे उतार दाई शफ़ीअ तवियाई चे ना प देमरा दे कड़ा दा अलश की पैसे उतार दाई फल कौलो कौल मुश्तरी या कौल कौल दे मुश्तरी दा दे कसम सरा फ़इन अकामाल बैनता अकामा तस्निया फी गादो कचरे शफ़ीअ व मुश्तरी द्वारे गवाहोन पेश करल फल बैनतो शफ़ीअ गिंद अबी हनीफा व मुहम्मदिन रहमहुल्लाह या गवाही दे शफ़ीअ वे कबलाउला शी पनीज़ दे तरफ़ाइन है। वक़ाल अबू यूसुफ रहमहुल्लाह फरमाई दिया अबू यूसुफ से अल बैनतुल मुश्तरी चे बैना यानी गवाही वे दे मुश्तरी मानला शी मुश्तरी वो दे शफ़ी मांस से दे सामान यानी दे कीमत पर मकदार से इख्तिलाफ पैदा शो मुश्तरी तवियाई चे दा केर मो प 15 लाख री कड़ा दा शफ़ीअ तवियाई चे ना प 2.5 लाख दे कड़ा दा ऐसे दे कसम सरा दे मुश्तरी कौल मोतबर वी आवे पे 15 बंदे कसम को वो शफ़ीअ को मुद्दई दा वो मुश्तरी मुद्दा अलैहि दा शफ़ीअ दे कामे पैसे दावा काई वो मुश्तरी दे कामे पैसे ना मुनकर दा नो कसम में को मुनकर बंदर सी का गवाहोन दे द्वारे सरावी या वे दे चा गवाही मोतबर आई पदगे बारे से द्वा मज़ाहिब दी दे तरफ़ाइन पनीज बंदे दे शफ़ी गवाह मोतबर दी आचे गवाही को ब्यावे फैसला दे शफ़ी पे हक से उसी वो देमा भी सबसे पनीज बंदे दे मुश्तरी वाला गवाहोन मोतबर दी चे आ गवाही को ब्यावे फैसला दे मुश्तरी पे हक से कीजिए। इज़ा इद्दअल मुश्तरी समनन अक्सरा हर कला चे दावा उकड़ा मुश्तरी खरीदोर दे ज़ियोद कीमत वद्दअल बाइअ अक़ल मिन्हु वो बाइअ दावा उकड़ा दे कम कीमत वलम यक़बिज़ समना पदा से हाल से चे बाइअ लिया सामान कब्ज़ा कड़ा नो ए बाइअ लोस्ता द देमज़ के कीमत रसदला नो अख़दहा शफ़ीअ बिमा क़ाल अल बाइअ वो यखली शफ़ीअ द गमज़ का एक कीमत बंदे चा बाइअ शालादा वकाना ज़ालिका हत्तन अलल मुश्तरी वो भी वे दागा कमाई दे मुश्तरीना यानी देमरा मकदार पैसे वे बेदे मुश्तरीना और कमाउले का बाइअ को दे मुश्तरी पर मियों से दे कीमत मुतालिक इख्तिलाफ पैदा सो मुश्तरी भी आई चिदा के मोदे बाइअ ना मसलन 20 लाख कड़ा दा मतलब ये दाश चेजुए दा केर शफ़ीअ तया पर 20 लाख वेर काऊं बाइअ वो तो याई चे मो दा केर दता 10 लाख और खर्च करा दा उस सूरत हाल दादा चे बाइअ दागा दे कीमत वाले पैसे लिया वसूल करी न दे दो सूरत से दे शफ़ी हक से दे बाइअ कौल मोतबर वी अदे का में पैसे वाला शफ़ीअ वे दागा केर अगा दे बाइअ दे कौल मुताबिक वोखली उच दागा दे मुश्तरी वो दे बाइअ पर कीमत से कीम फ़र्क था मुश्तरी दे कीमत नवा दागा फ़र्क मनफी को यानी मुश्तरी तवा पैसे कम है को
و اذا کان قبض الثمن وکه هر کله بایغ سامان قبضه کړه او پیسې لوس تر رسیدلې وي اخذها بما قال المشتری یا ودای دغه مزکا یا کیر وخلی په ایخ قیمت باندې چې هغه مشتری بیانای ولم يلتفت الى قول البائع و د بایغ قول ته توجه نشي ورکولا ولې چې بایغ از د اجنبي غونډه ده ا د ماز نه وتلا ده فاذا حتى البائع عن المشتري هر کله چې خرڅاوین کی مشتری ته کمای وکړو بعد الثمن په ځنه قیمت شه یسقط ذلك عن الشفيع دغه کمای و د شفیع نه یا ساکت کیږي مثلا بایغه وشله په 40000 شه بیا مشتری ته 15000 روپیه کم کړه ایسوی شفیع د پوریا 15000 روپیه کمای مطلب یہ رہا و ان حتی عنه جمیع الثمن وکا بایغ د مشتری نه ټول قیمت کم ک یعنی بخی اسه ورکړه په زیرو قیمت لم یسقط عن الشفیع بیا دغه تمام قیمت د شفیع نه ساکت کیږي مثلا په 15000 روپیه شکر خرڅ ک ورسته بایغ ټول قیمت ته معاف ک اسوی دا ټول قیمت د شفیع په حق شه نه معاف کیږي ولې چې کچره بایغ زنا کم کړه وا قیمت به هغه د اصل عقد سره پیوست شو وا شفیع نوا اغمرا پیسې کمېدله او اس خو چې ټول قیمت یې وته معاف ک دا زیرو قیمت د عقد سره نه لاحق کیږي ولې چې بیا خو سامان پوت نشي شفیع بغیر د سامان نه بغیر د سامان د ادایګي د مزکه یا د کیر د وخستله حق دور نه ده لہذا په دغه صورت شوی شفیع پیرا پیسې ورکای چاکی میں اصل عقد سے یاد شوی وي اذا زاد المشتری للبائع في الثمن دا هغه صورت ته چې هر کله زیات کړي مشتری بایع د پورا په سامان شری دی لم تلزم زیادت للشفیع دا زیادت په شفیع باندې نه لازم دی دا چې مشتری چې په خپل تابع ډېر ورکای او دا یې ډېر ورکای سودا خو په لښ کې شوې و چې دای په ډېر ورکای دا یا او دا ویلې چې په اقبل صورت شه چې د شفیع نه قیمت کمې ده هغه ځنه کا سامان چو په یک صورت شه شفیع ته نفع وا و په دغه صورت شه چې دو په دغه صورت شه شفیع ته ضرر ده ځکه وتا زیادت و نه په واجب کیږي چې دا مشتری ورکای و اذا اجتمع الشفعاء هر کله چې ډېر شفیع سره جمع شي کیر یو خرڅږي و درې کسان دي مثلا هر یو د شفیع حق شتا اس وس کېږي فالشفعة بینهم على عدد رؤوسهم یو شفعه په میوز دي د سره په تعداد باندې دي مثلا درې دي هغه د شفعه مزکوي په درې ډډي او ته تقسیم کړل شي او برابر ډډي یو ډډي یو ته ورکړل شي بل ډډي بلتا ولا يعتبر باختلاف الاملاک او اعتبار ونشي کو په اختلاف د املاک سره چې د یو مثلا نیمه مزکا دو په گاوند شو سره د بل 1/3 مزکا دو د بل 1/6 مزکا دو دا 1/6 مزکا یې شه دو دغه حکامه دو دغه نه بیا 1/3 ولا برخه زیاته دو بیگ نه بیا د 1/2 برخه زیاته دو اسو دا نشي ویل چې دا چام زکه چې ډیره دو سره دغه د شافشه مقدار یا زیات ورکړي نه دا نه برابر سړی په سر باندې ورکول شي دیتا شفا ویل چې حق د شفعه د اتصال و د شرکت ته وجه نه ده و اتصال و په شرکت شه د درې سره شفیع برابر دي ټول ته برابر حصہ ملاويږي بالفاظ دیگر کپدیه شه یو کس پوتې شو اب باقی دوا شفیع حق شفعه نه غوړي به د یو کس ته ټوله ملاويږي و من اشترى دارا بعوض اخذها الشفيع بقيمته و چا چې وک کیر د سامان په بدله پیسې نه دي عوض د سامان ده اخذها الشفيع بقيمته و خلی و د کیر لرا شفیع په قیمت ته سامان ایک سامان ته بازاري قیمت ولګوشي چې سمرا سامانی په شویر کړه دا هغه امرا قیمت و شفیع ته جمع کو
ویلې چې سامان د ذوات القیام څخه ده سامان ذوات القیام څخه ده د سامان قیمت یې ورکوي بیا یعنی هغه سامان چې مثلی نه وي ذوات القیام وي لکه غلام یا غوم شی د هغه مثل په بدوره شی نه میندېږي لہذا د هغه قیمت به ورکوي وان اشتراها بمکیل او موزون اخذها بمثله کچره وی ک کیر په کایلی یا وزنی شي سره بیا ودای هغه کیر وخلی هغه قسم کایلی یا وزنی شایوه ورکای هغه امر دا کایلی و وزنی شای نه دا چونکه زوات الامثال دی لہذا د دې مثل ورکای او دایو شفا وخلی ان باغ عقارن بعقارن چا خرڅ کړم زکا پمزکه اخذ الشفيع كل واحد منهما وخلی شفیع د دوړې دغه هر یو د قیمت الاخر په قیمت کې بل چا خپل مزګه خاص کړه هغه په بدلا شه بل چا مزګه وخسته لکه نشته سو حمیدا جان نشته سو حمیدا جان ما دام زکه وکړو په قیمت د تر کلیم زکه ورکو استر کلیم زکه په د پورا شفیع پیدا شو دغه مزګه د پورا شفیع پیدا شو اسوی شفیع د میش د مزګه د ککی د مزګه چې قیمت تا ا د تر کلی ول مزګه قیمت تا تر کلی مزګه ته قیمت ولا ګوشي چې بازاري قیمت بازاري قیمت به اویر کای د ککی مزګه د پر ا د تر کلی مزګه چې مدته په یغه شی ور کړه قیمت په تور مې ور کړه هغه شفیع چې دا د ککی مزګه قیمت و دای ور کای په تر کلی مزګه دتا ملاوي پېښلوسا چا خپل مزګه خرڅ کړه د هغه په بدلا شه د بل نامزګه وخستا او د دواړم مزګه د پورا شفیع یا موجود دي اسوه د بایغ د مزګه شفیع دغه بدلا شه د مشتری د مزګه قیمت ورکای او د مشتری د مزګه شفیع په بدلا شه بایغ د مزګه قیمت ورکای ولې چې مزګه زوات القیام زخه دو زوات القیام ویل چې یو مزګه د بل نه مختلف وي بس دی